شد. دوستای گل، جور که میره. بس. چل بای. میشه، میشه. دو نفر، دو نفر، سه نفر. بازم سلام و عرض ادب. دوستای گل، بخشش می‌خوای، نتورک اینجی بسیار زیاد مسئله کریت کده ریه و از خاطر مزو لایو از مو بند مشنه. مو انشاءالله اولنه و آخرنه کوشش خو مونی برای شمو تا که شمو ره اپدیت بیلی از هر حالتی که ده اینجی شده ریه. کی، کی؟ برو پیش، پیش. مایکو بس. نموشه. ببر، ببر. پیش ببر، سل پیش وزو کس نیه نه. بشین، بشین، پس معلوم. برو ردیف دیگه، ردیف. ٹھیک، ٹھیک۔ میشه، یک منٹ۔ دوستای گل، اپدیت آمده، پیغام دره عبدالخالق صاحب. اینال مو مور نزدیک شن، کوشش مونی که آواز شی ده شمو برسه. برو، برو، برو. چه می‌کنی؟ آواز مایه؟ کم کم. اعوذ بالله من الشیطان الرجیم. بسم الله الرحمن الرحیم. د اجازت تمام مظاهرین که د امروزنه دیشاونه دھرنا موجود بوده، امو رقم تمام شمو خبر هستین، قومای محترم، بزرگا، جوانا، کارکنای پارٹی، سپورٹرز پارٹی، ووٹرز، که مو به حیثیت یک مهذب، جمهوری دوست معاشره و سیاسی تنظیم، د منه سیاسی عمل و جمهوری عمل بسیار د شایسته انداز حصه گرفتیم. و به حیثیت یک سیاسی جماعت کوشش کدیم که د بین اسمبلی د کمک و یاری تمام شم موثر نمایندگی از مو و شمو شونه و تمام شم شاهدی ازی هستین که د منه مختصر دور کمپین مو نه فقط علمدار روڈ بلکه هزاره ټاون را تمام قوما را یک جای تنستیم و قنجغه ازو قطی قطی مو تنستیم که د گرد و برد خو تمام همسایه اقوام از مو که استه، برادرای بلوچ و پشتون از مو و امی رقم که استه د بین خود کویټه شهر هر کس که آباد بودگ اینجی مو رفتیم، رسایی از مو بودگ د هندو برادرای مو، د سکھ و عیسائی برادرای مو، د تمام اقوام و مو د رضایت تمام از اونا د بین ازی انتخابات آمدیم و د کمک و یاری تمام مردم کویټه شهر به شمول جوانا، خوارا، مادرا، بزرگای از مو، شمو که استه دو نماینده خو را کامیاب کدین. شمو حق خو ادا کدین، حق سیاسی خو، حق اجتماعی خو ادا کدین. مگم از دیروز تا به حالا گواه ازی هستین که یک کلان قومای گل، امی آخری رزلٹ ها که درو روی دروی آمده، منه رزلٹ که استه بسیار زیاد که استه رد و بدل و مو توسط مو حوصله خو نمیدی، از دست نمیدی. مو جدوجهد خو جاری میلی. شمو یاری شم، همکاری شم، تعاون شم قد پارٹی، قد حزب. امروز هم استه، زمانی که مو سیٹ نداشتی هم شمو قد از مو بودین، روزی که مو سیٹ داشتی جدوجهد کدی هم شمو، از تعاون و همکاری شمو. دیگه قومای گل. قومای محترم، بخشش می‌خوایم کم جذباتی ازی خاطر که زحمتای مردم از مو، زحمتای خوارا و مادرای از مو که استه که یک سازش می‌خوای ضایع کنه اونا را. و امروز شما دیدین دیشاو که استه اینجی داندلی شده، کمی آفیس که ما احتجاج خو ریکارڈ کده ری استه، نفرا ما ټپه زده اینجی، نفرا امروز نوٹیفیکیشن جاری کده و امروز شما هوش کدین که 10، 11 بجه حلقه بی بی 40 رم که استه نتیجه شی بدل کده. شاباش. او نفر که حق 200 ووٹ نداشت، او را 9500 ووٹ داده. او نفر که 2000 یا 1500 ووٹ از چی رقم گرفته، او را 10500 ووٹ تحویل شی کده. دیگه ای داندلی د خلاف پارٹی شما، د خلاف قوم شما، د خلاف مردم کویټه شده و مو به حیثیت یک سیاسی جماعت آگاه، به حیثیت یک سیاسی کارکن، هیچ قید نمیلی که توهین د رای مردم از مو شونه، توهین د ووٹ مردم از مو شونه، قد ووٹ مردم از مو تذلیل شونه. از ای خاطر مو قنجغه شمو قطی استه، مو قد مردم خو قطی استه. مو خبر داره که چقدر زحمتا شمو کشیدین. شمو امید شمو بودین، شمو امید شمو استه. امو رقم صحتداری گفتک، ای پارٹی صرف برای ازی جور نشده که مو د اسمبلی بوریم. ای پارٹی، پارٹی شهیدا استه. ای پارٹی د همیشه دوران مظلومیت شما قنجغه شمو قطی بوده. ای پارٹی صدها صدها لاشا را بال کده. ای پارٹی مردم خو را یک سیاسی سیستم داده، یک اجتماعی شعور داده که د نتیجه ازو امروز مردم از مو باشعور استه، مردم از مو اجتماعی فکر منه و ای فقط یک حصه، یک پالیسی حزب استه که مو د بین اسمبلی بوریم و موثر نمایندگی شما را کنیم. لهذا ای داندلی که شده، مو بھرپور مذمت ازی ره مونیم. و امروز د اجتماع را موگیم که مردم هزاره ټاون، مردم علمدار روڈ، PB 40 و PB 42، پورا مردم کویټه مسترد مونه ای نو فیصله ای که بله از ما مسلط شده ری استه. شاباش، فیصله بدل شده، مو بھرپور مذمت مونی و مسترد مونی فیصله را. و به حیثیت یک سیاسی جماعت، به حیثیت شهری ازی ملک، ازی شهر، هر او آئینی حقوقی که داره، هر او جمهوری حقوقی که داره، مو تمام شی ره استعمال مونیم. ده هر درگه، ده هر فورم موریم، ده هر فورم عدالت موریم، هر او احتجاج جمهوری ره استعمال مونیم که به حیثیت شهری حق شی داریم و مردم ره نمیلیم که ووٹ شی ضایع شونه، مردم ره نمیلیم که بله ووٹ شی، بله رای شی شبخون زده شونه. مو از ای خاطر پریشان هستیم که زحمتایی که مردم از مو کشید، خوارا مادر از مو کشید، مو روی درشت نمی‌تونیم قجغه زونه، از خاطر که شما میگنی ده پیش روی شما استه. دیروز ما نتیجه ره اعلان کردی که 404 ووٹ گرفته. فارم 45 پیج از ما استه. ایجنٹای از ما که استه، پولینگ ایجنٹ از ما، از هر پولینگ ایجنٹ که استه فارم 45 ره آورده. لهذا تا آخری حد ره که استه ما کوشش مونیم که از او رای مردمی از مو، از او محبتای مردمی از مو، از او زحمتای مردمی از مو که استه دفاع شونه و مو دفاع مونی بخیره. ما امید مونیم که شما دل میده نموشین، شما توانایی شم مزید مضبوط بشه. ای ده خلاف پارٹی شم نه، ای ده خلاف قوم شم سازش شده، ای ده خلاف مردم کویټه سازش شده و ما مردم کویټه ره میگیری قجغه خو. هر کس که اینجا آباد استه، امروز اوش کدین که تمام حقیقی سیاسی جماعتای شم که استه اینجا بودک، دیگه هم متاثر شده. مو مشترکه پریس کانفرنس کدی، مو که استه مشترکه لایحه عمل طی مونی، صندوق احتجاج هم موری و او تمام جمهوری و آئینی طریقه کار ره استعمال مونی که به حیثیت یک سیاسی جماعت، به حیثیت یک شهری که استه ذمه داری شی که استه بله از مو استه یا مو او ره که استه می‌تنی که استعمال کنی او حق خو ره. لهذا مو شمو از یالی به بعد ده اجازت چیرمین و سیکرٹری جنرل پارٹی و دیگه قائدین که اینجا استه، مو امروز نه دھرنه خو ره، امروز نه احتجاج خو ره همینجی صندوق اختتام موبریم و از سر صبح که استه مو دست کار موشیم. امروز هم که استه آئینی ٹیم از مو که استه یک بلوک کارای خو ره کده و مو که استه دفاع مونیم. ما تشکر مونیم از سیاسی جماعتای از مو که او شکل MWM بوده باشد، او شکل PTI بوده باشد یا او معززین قوم از مو که آمد امروز قنجقه از خود خو اظهار یکجهتی کد، قد از مو اظهار یکجهتی کد، قد شمو اظهار یکجهتی کد. یعنی تمام قبول داره که ده بین کویټه ده بین دو حلقه که استه مو شمو اکثریت استه، پارٹی ده اکثریت استه. ای اوچه هتکنڈے به اصطلاح اردو که استعمال شده استه، ای سازشای که شده استه، مو بے نقاب مونی، اینا روی دروی مردم میری. اینا که استه او قد پیسایی که خرچ کده، او کارایی که کده ده حق مردمی از مو، مو اینا ره بے نقاب مونی، چهره از اینا ره روی دروی مردم میری. و انشاءالله که استه همی رقم مو امید داری از عدالت خو، مو امید داری از اداره خو، مو امید داری از تمام اداره خو که انصاف ره تقاضای شی پوره مونه و رای ده حق توهین ده حق رای مردم نمونه. از یالی به بعد ما تشکر مونی از تمام شم که از دیشو تا بالا، از دیروز تا بالا بیخوابی کشیدین، اینجی بودین، قنجقه از موقتی بلکه قنجقه از خود خو. فیصله پارٹی همی استه که مو یالی که استه چون فیصله شده، نوٹیفیکیشن جاری شده، RO که استه درگه شی بند استه، DRO درگه شی بند استه، اینا که استه نزدیک هم ده نمی‌تنه. لهذا مو صندوق همزو کارای خو موری، همو کارایی که ضرورت داره، همو ٹیکنیکل کارایی که مو ره دمزو بنیاد که استه رای از مو ره که استه کم کده، از خودون خو زیاد کده، دمزو بنیاد که استه مو جنگ آئینی و جنگ قانونی خو ره که استه سر صبح آغاز مونی. تشکر، زیاد وقت شم نمیگیرم. بخیر، مو و شمو یک جای استه، مو قنجقه شمو مخاطب موشی ده جلسگاه، ده هر جای. انشاءالله کامیابی و کامرانی از مو استه. اید غید که استه روحیه کوتاه نکین، حزب شم قنجقه شم استه، پارٹی شم قنجقه شم استه، از هر چی شم دفاع مونه، از اجتماعی حقوق شم، از سیاسی حقوق شم، از جمهوری حقوق شم و همی رقم که استه از رای شم هم که استه مو دفاع مونیم. از تمام شم شکریه شم ادا مونیم. انشاءالله باز مو شمو که استه قطعی موشیم. همو رقم که دیسپلین مو مظاهره شی کدی، امروز ده ای تعداد که استه مو آماده جمع شده، تمام قوما که استه مو ره توخ کده استه، خوارا مادرا مو ره گوش کده استه، توخ کده استه، ده هر کنج پاکستان استه، ده هر کنج دنیا استه. مو اونا ره موگی شکریه شم ادا مونی که از دیروز تا بالا که استه نوبت نمی‌رسید، تلفن بل تلفن، مو که استه اوماغ کده بودی، مو جشن مناو کده بودی. دیدی دشمنای قوم ره، دیدی دشمنای ازی شار ره که چه رقم که استه ده بلی ازی جشن از مو، ده بلی خوشی و اوماغ از مو که استه اینا آمد چی کار کدن. مو تشکر مونی از قومای خو که ده هر کنج دنیا بوده، مو ره که استه مبارکبادی پیغاما رایی کده. تشکر از تمامی از اونا و همی رقم از تمام مردم خو که مو ره که استه ده جشن مو قنجقه مو شریک شد. لیکن مو شما ره یقین میدنی که انشاءالله جشن دوباره میگیری. انشاءالله. جمهوری عمل استه، ده بین ازی کارا د بین ازی سیاسی و جمهوری پروسس کارا موشه. از ای خاطر مو و شمو کسته، امی آئینی ټیم از مو کسته انشاءالله مضبوط استه. مو بله ازی قانونی جنگ خو را ادامه میدی. بسیار د نظم و ضبط، امو رقم که امروز درنه را شمو، دیشاونه درنه را کسته اینجی بودین، د امزو نظم و ضبط کسته مو و شمو کسته هر کدام سون هزاره تاون رفتین استیون جی ماری، هر کدام مو علمداران د شکل جلوس کسته، د شکل جلوس نماریم، هر کدام مو کسته سون اوری هزاره تاون و سون اوری علمدار روڈ ماریم و از او به بعد وقتی که مو قوم خو مخاطب شدگی بودیم، شما را کوی مونیم یا در خدمت شما حاضر موشیم و از او بعد گپای خو را روی دروی شما میلیم. تشکر از تمام شما، سلامت باشید. قادر خدا یار تو، مولا مددگار تو. قادر خدا یار تو، مولا مددگار تو. ای است صدای قوم، HDP بقای قوم. ای است صدای قوم، HDP بقای قوم. قالینا ره جمع کن، ورکرای پارٹی قالینا ره جمع کن و مهمانای که امده، قوما دوستای که امده، اونا ره دیسپلین کسته دوری خانه شی کسته رهی. تشکر از تمام شما. نور ناست، نور ناست. زموږ دغه ختم. خب دوستا، بلده اپڈیٹ انشاءالله قد از مو باشین. مو انشاءالله هر خطابی، هر اپڈیٹی که از طرف HDP برای قوم دنی بود، شمو از پیج از مو انشاءالله اوش مونین. پیج را لایک کن، فالو کنین و اگر د یوتیوب چینل قد از مو نیین، د یوتیوب چینل رفته مو را سبسکرایب کنین. دوستای گل، امید که برای شم مفید ثابت شده باشه، فهمیده باشین و اگو کم کسری اگه شده باشه بخشش می‌خوای دوستای گل.